تعالوا إلى الخير يا مسلمون. اللہ فرمائی قیامت کی بارمان کئی ربما یود الذین کفروا لو کانوا مسلمین نیمانی ذرهم یاکلوا ویتمتعوا. اللہ یو غفلت والا اور توحید و ایمانم چپریخے دا پیغمبر طریقہ و سنتم پریخے دا دنیا پر ڈیروالی یا اقتدار پسی منڈی دا دنیا پر حرس پسی منڈی شرک و بدعت پسی منڈی خرائے ہوئی پریدہ پیغمبر چھو پریدہ سمطلب ددی دنیا والا مقصد سرے صرف خوراک یو سڑے ڈیر مال جمع کئی یو سڑے دا بدعات پا طریقہ جمع کئی پا ظلم سرے جمع کئی پا غصب جمع کئی نو دا خیٹے نا سوارے سکولش پوری بکر سٹک دا ویا تماتو نور مزید والی دا دنیا بس نور مزیمی وَيُلْهِهِمُ اللَّهُ مَالُهُمْ آغا مزو کی با امیدو نئی چدا مال میں جمع کرے دے بانے با پنز کالا پس داکم لس کالا پس بدائی دے غافل کرے دے فَسَوْفَ يَعْلَمُ بوبش اللہ پل کتاب کی منگلہ تنبیح را گئی 14 اللہ بندگانی ہے دا اللہ کتاب در سرشتر محفوظ قرآن پاک شتا دو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت شترے مدارس کی لست کی گیا حدیث تا نظام د جون تاو سرشترے ولی دا پریک دے او بل سبس روان سباب ارمانو کے سباب افسوسو کے چرا کارے کنت عاقل کی بازایت پشیمانی فرمائی آغا وہ خیار سڑے آغا کار ولی کئی سباق پیمانی کہ سباق پیمان تیاب یا ہمت سفیدن شیرا کو گڑیر پیمانو افسوسو نے کی قیامت کے نہ اللہ دنیا تسوک واپس کیوں نہ چلڑ شزا خیر تا تا محلت دے نہ داغت توبہ بھی آدمی کی قبل گئی بلکہ آغا نشتد اللہ کو تصوہ کو سخت کے آختی کہ اللہ کی خدای نبی دے دنیا کی دے عالم کی برے لگ بن کے داغ آخرت